جھیڑا تھیندا لوکاں دا اہل سنت نال۔ بھئی نندر آلی ڳالھ تے یکے متفق ہو، آہدے یار ستا میں پہاڑ پور اچ پیا ہامی، لاہوروں تھی آیا، کوئی آہدے مکے مدینے چوں تھی آیا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ آہدے ہو؟ ہاں، واہ واہ۔ تے کدے آکھیں مرے، نہ پیسہ لڳے، نہ ہوائی جہاز تے ٻیٹھے، پیا منجے تے ہاویں، مدینے چوں تھی آئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سمجھ آئی اے ڳالھ؟ بے شک، بے شک، ٹھیک ہے، صحیح۔ تے توں آہدے میں اتھائیں اتھائیں مدینہ ݙیکھ گھدے۔ تے جے میں آکھاں چا مدینے والے تیکوں ݙیکھ گھدے۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سمجھ آئی اے ڳالھ دی؟ سبحان اللہ، سبحان اللہ۔ جے توں آکھیں میں اتھائیں ستے ہوئے مدینہ ݙیکھ آیا، تاں مننا آکھ منو میں ݙیکھ آیا۔ تے جے میں آکھاں چا مدینے والے تیکوں ݙیکھ گھدے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ پچھے تیکوں وٹ پئے ویسی۔ اللہ، اللہ۔ کیوں؟ تیکوں اصل دا پتہ ہی کوئی نہیں۔ یعنی توں آہدے میں ونڄ سڳدا، مدینے والا کیویں آ سڳدا؟ اللہ، اللہ۔ سبحان اللہ۔ سمجھ آئی اے ڳالھ دی؟ سبحان اللہ۔ کیا بات، کیا بات، سبحان اللہ۔ اصل وچ لوگوں کو پتہ ہی کوئی نہیں کہ انسان دی ذات اللہ بݨائی کتنی اعلیٰ ہے، اشرف المخلوقات تاں سݙائن ہے۔ اوئے حیوان ہی ساہ گھندا کھڑے، توں ہی گھندا کھڑے، ݙسا تیݙے توں دے فرق کے ہے؟ چلو بھوں ٹوکا اوہی کھا گھندے، ٹکر توں ہی کھا گھندے، نسل توں ہی ودھائیندا پئے اوہی، تے فرق کیا ہے؟ جیڑھا فرق ہا اوں کوں سمجھ۔ سبحان اللہ۔ جیڑھا شرف اللہ تیکوں ݙتے اوں کوں سمجھ۔ تے پچھے پتہ لڳسی انسان ہے اوہو جیڑھا اہل سنت دے مذہب تے کھڑے۔ سبحان اللہ۔ تو دوستو بزرگو، جیلے موت آندی ہے، اساں آہدے بندہ مر ڳئے، کیا ہے؟ حیوانی روح نکل ڳئی، ساہ بند۔ جیلے ساہ بند تھی ڳئے، نبضاں رک ڳئین، ڈاکٹر آہدے بندہ مر ڳئے۔ بندہ مر ڳئے۔ پر نبی آہدے مویا کوئی نہیں۔ حیوانی روح، ساہ بند تھئے، جیویں نیندر اچ ݙیہدا ہے، مویا ہی ݙیہدا پئے۔ نیندر اچ ݙیہدا ہاویں نا، ٹردا پھردا ہاویں نا، دوستاں کوں ملدا ہی ہاویں، الوائندا ہی ہاویں۔ اے ہݨ جیڑھے مردے دے کول آئے کھڑے نے، کوئی پتہ ہے میݙے کول کون آیا کھڑے؟ کون میکوں غسل پیا ݙیندے؟ سبحان اللہ۔ آندی پئی ہے سمجھ؟ ول سمجھ نہ آوی تے نبی دا فرمان تیکوں سݨائینا۔ تے عمل یکے کریندے ہو پر سوچیا کݙہیں نہ ہوسے۔ فرمایا جیلے مردے کوں غسل ݙتا کرو، پاݨی گرم کرو، ٻیر دے پاتر پاؤ۔ کریندے ہو یا نہیں وے کریندے؟ یا تہاݙے پاسے لے غسل کونی ݙیندے؟ ݙیندن، پاݨی تاں پائیندن۔ تے فرمایا پاݨی چ ہتھ مار۔ مردے کوں غسل ݙیوݨ توں پہلے پاݨی کوں، جے توں سہہ سڳدا ہے تاں غسل ݙے۔ جے پاݨی ڈھیر تتا تاں ٻیا رلا۔ ایویں ہے یا کائنا؟ اے غسل ݙیوݨ والا کوں تیکوں تاں پتہ کوئی نہ ہوسی۔ توں آہدا ابا مر ڳئے تاں مولوی آسی دھوائیسی۔ میݙا کیا حد ہے میں ابے کوں ہتھ لاواں؟ بہرحال حکم تاں ایویں ہا، اے جیندا پیو موئے تاں ٻچڑا آپ۔ تاں دوستو اور بزرگو، ہݨ عرض پیا کرینداں، مٹھا مدنی آہدے، پاݨی کوں ݙیکھ، جے تیکوں سہندا، تیݙا ہتھ سہندا تاں غسل ݙے، جے پاݨی تیݙا ہتھ نہیں سہندا، پاݨی وچ ٻیا ٹھڈا پاݨی رلا۔ سئیاں، ݙیوݨا موئے کوں غسل ہے، ٹمپریچر ݙیکھݨ دی ضرورت کیا ہے؟ بندہ تاں مر ڳئے۔ فرمایا، جیویں تہاکوں ݙکھ تھیندے، سبحان اللہ۔ اوویں مردے کوں۔ او تاں مر ڳئے، توں آہدے مر ڳئے، مر ڳئے۔ تکلیف کس دی تھیندی ہے؟ تیکوں تھیندی ہے۔ او جیویں خواب دے وچ تیکوں ݙکھ سکھ آندے، ایویں مردے کوں آندے۔ ملکوتی روح اوندے اندر پئی ہے۔ جیویں خواب وچ ݙردا ودا میں، کݙہیں آکھی، اے تاں خواب ہے، میں ݙریا کس دا ودا؟ میں بھڄدا کس واسطے ودا؟ کݙہیں آکھی خواب وچ؟ میݙا دوست، او وی حقیقت ہے، تیݙی روح ہے، تیکوں ہی ݙکھ ہے۔ ایویں جݙاں گرم پاݨی دے نال مردے کوں غسل ݙیسے، اوکوں تکلیف تھیسی۔ فرمایا، مردے دی کݙہیں ہݙی نہ بھنائے۔ غسل ݙیوݨ لڳے، کپڑا لہاوݨ لڳے، ٻانہاں اکڑیج ڳئین۔ فرمایا، اے 5000 دا سوٹ پاڑ چا، مردے کوں تکلیف۔ اللہ اکبر، اللہ۔ اسے 5000 والا سوٹ جو پاتی پئے، کہیں ٻئے دے کمے آ ویسی۔ اللہ۔ او آکھے، نہ، ایندیاں ٻانہواں کوں کجھ نہ تھیوے۔ اے سوٹ پاڑ، اے سوٹ پاڑ، اے بھاویں 10,000 دے تے بھاویں 20,000 دے۔ کیوں؟ اے تیݙے 20,000 دے سوٹ کولوں مردے کوں تکلیف ݙاڈھی تھیندی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ عمل یکے کریندے ہیں، سوچیندے کݙاہیں نہ۔ میں تیݙی توجہ کھڑا ݙیوائینداں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اس واسطے کہ فرمایا، جیویں جیندے کوں تکلیف تھیندی ہے، اونویں موئے کوں تکلیف تھیندی ہے۔ توں اوکوں مویا سݙیندیں، اے احکام خداوندی ہن جیڑھے پورے پئے کریندے ہیں۔ ہݨ میݙا دوست، جݙاں اوکوں غسل ݙے کے، کفن ݙے کے، تے ولا گھن آندے میدان اچ، او ایندے اتے جنازہ پڑھوں۔ ایندے اتے، ایندے اتے جنازہ۔ سنی تاں جنازے پڑھدن، دعائیں منگدن، ختم ہی پڑھدن، قل خوانیاں کریندن۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کریندن نا؟ جی۔ کریندے رہسن۔ انشاءاللہ۔ جے تک سنی زندہ ہن، ایصال ثواب تھیندا رہسی۔ انشاءاللہ۔ وت ٻیا پروں اٹھی کھڑا ہوا کہ جیلے مر ونڄن کشے کائنی۔ کیا بات ہے۔ کشے کائنی۔ مر جو ڳئے، ہݨ کی شا؟ بس جو آپ کر ڳئے، سو کر ڳئے۔ جیو، جیو۔ او تاں مر ڳئے تے توں جنازہ کس دا کھڑا پڑھدا؟ کیا بات ہے۔ تیݙے جنازے دا اوکوں فائدہ کیا ہے؟ تیݙے جنازے دا اوکوں فائدہ کیا ہے؟ تے آہدے ہیں۔ جیو۔ ثنا اللہ تعالیٰ دی، درود واسطے حضرت محمد صلی اللہ علیہ وسلم، تے دعا واسطے، دعا واسطے حاضر ہیں۔ جیلے اوکوں فائدہ ہی کونی مرݨ توں بعد، تے دعا کس دی پڑھدا پئے؟ کیا بات ہے۔ تے جنازے دے بعد نہ منگے، وچ آلی کیہاں پڑھدا، اوکوں تاں فائدہ نہیں ݙیندی۔ او تاں مر ڳئے۔ چلو بعد آلی تے ڳالھ بعد دی تھی ڳئی نا۔ ڳالھ اے تھیندی پئی ہے، جیڑھی جنازے چ دعا منگی، او مردے واسطے منگی یا جیندے واسطے؟ جے مردے کوں فائدہ نہیں ݙیندی تے جنازے چ دعا کڈھ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ سبحان اللہ۔ اے کیڑھا مسئلہ ہے پیا؟ جے قبر دے ٻاہروں ہووے تاں دعا لڳدی ہے، جے قبر اچ لڳا ونڄے پچھے دعا نہیں لڳدی۔ اے کیڑھی کتاب اچ، اے کیڑھی حدیث اچ لکھیا کھڑا ہے؟ یقیناً عقیدہ اتھاں کیا قبر اچ ہووے، بھاویں جتھائیں ہووے۔ جتھائیں ہووے۔ چونکہ اشارہ مل ڳئے تے میں ہݨ ڳالھ مکاواں۔ نوری صاحب جا دعا منگدے پئن، جیڑھی رب قرآن اچ لکھی ہے، ربنا اغفر لی وللمؤمنین۔ میکوں بخش ݙے، میݙے پیو ماں کوں بخش ݙے، سارے مومناں کوں بخش ݙے۔ ایویں ہے، اے دعا حضرت ابراہیم خلیل دی ہے۔ اے کہیں دی ہے؟ اے آخری ایام وچ منگی نے۔ ہک مسئلہ اتھائیں ٻیا ݙسی ڄلاں۔ لوگ آہدن ابراہیم علیہ السلام دا ابا کافر ہا۔ لوگاں دا شوق ہے۔ او آہدن وݙے عالم تاں بݨسیں جے نبی دے پیو کوں کافر بݨائیسوں۔ ہائے ہائے۔ تاکہ پتہ لڳے میں عالم ہاں، نبی دے پیو کوں کافر بݨائی وینداں۔ وݙا عالم بݨنا کوشش کرے، میں وݙا محقق ہاں۔ تے نبی دے پیو کوں کیویں کافر بݨا ݙتے میں؟ ثابت کیتے میں یا نہیں میں کیتا؟ بہرحال، اے ٹائم نہیں میں جاݨی تے بحث کراں۔ تے اے مسئلہ ݙسی ڄلاں، او ہی آہدے، میں ہی آہداں۔ کافر واسطے مغفرت دی دعا منگݨا حرام ہے۔ کیا بات ہے۔ کافر واسطے مغفرت دی دعا منگݨا حرام ہے۔ تے ابراہیم خلیل اے آخری ایام وچ دعا منگی ہے۔ جیو۔ تے جے اوندے والدین کافر ہن تاں نبی کافراں واسطے دعا مغفرت دی کیوں منگی؟ کیا بات ہے، کیا بات ہے۔ آزر نبی دا چاچا ہا، آپ دا والد تارخ ہا، جیڑھا مومن تے مسلمان ہا۔ تے رب کوں اے دعا ایݙی پسند آئی ہے، مٹھے مدنی کوں رب نے قرآن وچ درج کیتی ہے۔ رب نے مٹھے مدنی پسند کیتی ہے، فرمایا ہر امتی میں نماز تے سلام پچھے پھریسی، پہلے دعا، پہلے دعا۔ تے جے دعا فائدہ نہیں ݙیندی تے نبی کیوں آکھے، کیوں نماز وچ پڑھدا؟ جے فائدہ ہی نہیں ݙیندی۔ مومن کݙاں توں شروع تھئن؟ بابے آدم توں گھن کے مومن آندے پئن، آندے رہسن۔ تے ساریاں واسطے، پیو ماء بھاویں زندہ ہووی تے بھاویں مر ڳئی ہے، قبراں چ تے بھاویں گھر وچ، اوندے واسطے مغفرت دی دعا منگدا ریہا کر۔ توں دعا منگدا رہسیں، جتنیاں واسطے منگدا رہسیں۔ تے یاد رکھیں، جیلے ایصال ثواب کریندے تے ساریاں واسطے، جتنا قرآن پڑھے، جو نفلیں پڑھے نی، عبادت کیتی، تے جیلے ثواب ورتاوݨ لڳے، جتنے ڈھیر لوگاں تے ورتائسیں، اتنا ثواب تیکوں زیادہ ملسی۔ کیا بات ہے۔ ایں واسطے اساں جمیع مومنین مومنات واسطے۔ سبحان اللہ۔ تے وت اتنا ثواب اللہ ساکوں پڑھݨ والیاں کوں عطا کریندے۔ سبحان اللہ۔ تے کہیں دا ثواب گھٹدا ہی کوئی نہیں، ساریاں کوں برابر ملدے۔ اے سمجھیے، او نور ہے جیڑھا کھٹدا نہیں ہوندا۔ اللہ تعالیٰ ساکوں حقیقت سمجھݨ دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔